السلام علیکم ورحمۃ اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات۔ اولئک مبرؤون مما یقولون لهم مغفرة ورزق کریم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی شیردلیں بلوچ راجے مڑاداریں بچ و شرفداریں دتراں، شما کجا ئے؟ چی شمئے دلانی تہا خبر ات؟ اے چیز شما نزانے کہ کائنات پاکیزہ تر، بے عیب تر، صاف و سلہ تر انسان رسول انت۔ رسولانی امام و آیانی پیشونک محمد رسول اللہ، اللہ آخری رسول۔ شما سہی نہ اے گپا کہ اے پیمیں پاک بازیں مردم آرا اللہ پاک پلیتیں چیز چون دا؟ برو امہات المؤمنین تمام زندگی بوان۔ حضرت عائشہ رضی اللہ عنہا شان دگہ۔ ہر یکے وتی قد حیثیت، لیکن سیدتنا عائشہ رضی اللہ عنہا ہما گلابے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی دل تمنا ہم ہمیں بوتا کہ ہمیشہ اے گلاب منی کرا۔ و دلیل ہم ہمشی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ وتی مبارکیں زند آخری وقت و فرصتاں گوازینگا ات، ہمے گپے سرا پدا تمام امہات المؤمنین ہمشور بوتنت و اللہ رسولش بی بی عائشہ رضی اللہ عنہا لوگا وقت گوازینگے اجازہ دات۔ بی بی عائشہ رضی اللہ عنہا ہما بان و لوگ کہ اللہ رسول و بی بی عائشہ لوگ بوتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا قیامت جاگہ و آرام جاگہ ہمش۔ قبر شریف آن حضرت صلی اللہ علیہ وسلم ہمدا کہ ہستیں، بی بی عائشہ رضی اللہ عنہا لوگ ہمیں بوتا۔ الخبیثات للخبیثین، پلیتیں جن آدم، گند عادتیں، سلیں، آ پہ پیغمبران نہ، آ پلیتیں انسانانی واسطہ۔ و ہمے پیما پلیتیں مردین پہ گندگ و سل و بدرفتاریں جنین آدمانی واسطہ، پاکیزہ اینانی واسطہ نہ۔ پہ آ جنیناں نہ کہ شپ و روچ اللہ ءِ کلام ءِ واہند انت و آئی دیما نندوک انت و آئی وانوک انت و وانینوک انت و خدمت کنت، چو نہ انت۔ پلیتیں مردین، پلیتیں جنین۔ و آ ہرکہ پٹیت ہم پہ وتا مٹ و درور۔ و پلیتیں مردین پہ وتا پلیتیں جنین لوٹی۔ اولئک مبرؤون مما یقولون۔ اے مردم، یعنی اللہ رسول، اللہ رسول لوگ مردم، مخصوصاً بی بی عائشہ رضی اللہ عنہا، و اللہ رسول ایدگہ صحابی، تمام بے عیب انسان، مبرؤون، اے تمام پاک و دور و دور ساعت انت چہ اے سل و پلیت و ڈونڈیں خبر کہ شما کنیت یا اے منافق کنگا۔ شمئے واسطہ لعنوا فی الدنیا والآخرہ۔ منافقانی و آ کسانی کہ پاک باز و پاکیزہ مردمانا الزام جنن، پرایاں لعنوا فی الدنیا والآخرہ۔ و اے مردمان جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی لوگ و آئی طالب و آئی اولاد و آئی روحانی اولاد و اے تمامین چونین و لهم مغفرہ۔ پرائیں بخشش، بخشش، کوتاہیانی درگوز کنگ، کمیانی درگوز کنگ۔ ایشانی علاوہ بخشش تا ای ہم ہستن کہ جنت، نعمت و ہزاراں دیگہ چیز۔ و رزق کریم، و پرشان جریدہ انت، رزق و روزی شرفداریں، عزت داریں رزق و روزی، معززیں رزق و روزی، جنتی پاکیزہیں رزق و روزی۔ و پہ شما چی؟ جہنم و جہنمی حالت۔ اولئک لهم مغفرة ورزق کریم۔ شما اشانی پیما نہ بئے، اے ہم شمئے پیما نہ بئے۔ یعنی اے خبرا چہ وتی دلا در کنیت کہ یک پاکیزہیں انسان، یک کلیں کائنات پاک تریں انسان۔ اے دگہ حضرات انبیاء علیہم الصلاۃ والسلام قصہ و تذکرہ انت، ہما شما گندیں سیدنا لوط، سیدنا نوح علیہم السلام، کہ آیانی لوگانی زالبولاں ایمان نہ آورتہ، بلے پلیتیں مردم نہ بوتگن پہ عادت و اخلاق۔ لیکن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگی و آئی ہمراہ پاک، اہل ایمان، اہل تقوی، اہل مغفرت، ہما کہ لهم مغفرة و اجر کریم۔ گڑا وتی ایمان و دین خیال بدارت و وترا تباہ مکن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.